अकीदा मानन जो जो अकीदा मानन जो जो अकीदा मानन जो त पीर वली हौस कुतुब औलिया पुटफो था देन नुकसान था देन बीमारियों छडाइन था पर कुरान तो चले अल्लाह के छडे जो बन के सडोता त मख जी ताकत भी कोन थन खोल कुरान खोल खोल कुरान वरी मागे मताना घुरायो قران تو چوي الله کي چھڏي جو بل کي سريندا وي ته مخ جي طاقت بي هر هر مر اڙي کو ساحل مر سئي 1 منٽ بس والذي ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا پوليس جو خيال پڙجي بابا بابا پوليس جو خيال پڙجي اڙي هو رپورٽ ڏيندو وڃي وڃي نا ايت لکھي نا لکھي سپارو نا ما ته قران کلائي بيٺو ها تو لکھ دو پیو تھن جو خیال پڑھ دو ہے دے تنے کرے 1 منٹ وے ما پاں دعا تو کرانے ہاں ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا ہے دنیا چوندیا تے ولن کے پکارو پیرن کے پکارو اولیاء کے پکارو پٹ دیندا دھیو دیندا نفو نقصان دیندا اللہ جو قران چے تو مکھ دی طاقت بھی کون تھن بھلا اکڑی مکھ کئی ولی بنائی کئی نبی سپارو کاں 17 سورت کیڑی آ حج مانا بدھائیں بے شک اللہ کا سوائے جن کے سڈیندا آیو سے کا مکھ پیدا نہ کندا ہیں اڑے او پٹ تھا دین بابا اڑے با دھیو تھا دین اڑے بروت گال کے سوچ قران تھی قران تھی قران سوچ تے اللہ کے چھڈے جو بن کے سڈے ان کے مکھ دی طاقت بھی نہ ہے تھو قران لکایوں مہرمان سپارو کاں سپارو 17 سورت کیڑی آ سورہ حج مانا بدھا بے شک اللہ کا سوائے جن کے سڈیندا آیو سے کا مکھ پیدا نہ کندا ہیں سورۃ یونس چو سبحان اللہ سپارو 11 106 نمبر آیت اللہ تبارک و تعالی جل جلالہ ومن والو فرمائے تو ولا تدعو من دون اللہ او قران کے پڑھن وارا اللہ کے اللہ منن وارا رسول کے رسول منن وارا ما رب تو کے چوا تو ولا تدعو من دون اللہ اللہ کا سوا ان جی عبادت نہ کجا ما لا ينفعک ولا يضرک جکو نکو تو کے نفو دی دعا کو تو کے نقصان دی دعا فان فعلت جے کنے تو ہرو بھرو اڑے دی عبادت کنے فانک اذم من الظالمین پو تو تا ظالمن مجھا تھی پاندے جڑی ما جھلیا اے تو تجے کا بیکار شیا ان دی عبادت نہ کر مجادا ان ما مراد بھی بت ہن تا بت بیکار ہن اساں اللہ وارن دی عبادت کو نہ کندا ہوں اساں اللہ وارن دی اطاعت کندا ہوں ان آیت میں صاف بیٹھوا ولا تدو تدو بمانا تعبد نہ تو عبادت کر اسا عبادت کندا ہی کو نہ ہوں اسا اللہ وارن جی پیر بھی کندا ہوں اسا اللہ وارن جو چون وٹھندا ہوں اسا اولیاء اللہ جے طریقے تے ہلندا ہوں تا جے کرے من دون اللہ ما مراد اولیاء اللہ نہ ہیں من دون اللہ ما مراد بت ہیں تو صاف اللہ تعالی فرمائے تو لا ينفعک ولا يضرک انن بتن میں نہ کو نفع تھو نہ کو نقصان